السلام علیکم، چونیں شما؟ جوڑ ڈڈ وشیں؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ مرچی ہورے موسمی، جمبر ءَ سیاہ کت، اللہ بکن وشیں ہورے ببات۔ سک گرمی مئے کرا۔ ہرچ نوکی چاروکی منی چینل آئیگی، منی چینل ءَ سبسکرائب بکنی۔ ہورے موسم، میتگ نظارہ سک وشیں۔ سوبی کنی اچو گٹ بیتا، انی گوات سردا کشگی۔ جمبر ءَ چہ ہمے لگگے کہ گواتے، گوات سک تیزی، بلکہ شما آواز بھی گواتے گا اشکنگے۔ اے نیم مشین سیاہ کتگی، اے نیم انگا سیاہ نہیں۔ اے نیم گر نوکی روچ ڈن نہیں کمے کمے۔ اے جمبر رو آ نیم بھی سیاہ بھی۔ دیر پورا گوارگیں دنزیں۔ کورا کپ بچک لیب آیاں۔ بات تیز ایں، ہور بئیگی ایں وا۔ تو بچک شی لیب آیاں۔ شوقیں جمبرے اتکا، دعا بکنی ہور ببات، وشیں ہورے ببات، نیک و رحمتیں ہورے۔ شروع بیت ہور ترمپینگے۔ مرما جالا تر پائدہ اتکگن چتا۔ گواتیں درچکاں چار۔ گوات مبی، گوات والا ہور وش نہیں۔ خاموشی ہور وش۔ صدیق خوش ہوتی گانا انگو۔ ہور بئیگی۔ گرند لگگی صدیق۔ یکشا تو گرند کرا ترستگے وا۔ ہاں؟ یکشا تو گرندانی کرا ترستگے، مرچی جانا شودگے۔ وش وشیں ہور خاموشیں گوات داشت شریں۔ شریں کمے ہور بیت، ملک کمو سرد بی، بلے انگا بی انچیں باپے درائیگی زمین ءَ چہ۔ ہور تیز بی، بی وشیں، تیز و نہ بی، زکینی انچو کلی ترمپینی رو۔ شوق کمے ہورنگو کشاں بزگ، اللہ گیشتر ہور بداں۔ گرمارکا کشتا۔ دعا بکنے کہ نیک رحمتیں ہور کمی تیز ببا، ملک ایک سرد بی، گرمارکا کشتا، یکے بے لینی، یکے گرم۔ پانی ءَ جان شوشت، گد ہشک بیتنتی، گد بدلی کتگ؟ تو تی تریں گد بدلی کتگ؟ گد بدل کتگنتی، راستی مدرسہ ءَ شتا۔ ہور اکلی مارا بڈ ات شو۔ کمیں گورتی، چکانی دل خوش بیت کہ ہور بئیگیں۔ پدا نہ بیت۔ جمبرینی بلکہ پدا اللہ بکن بی بی۔ بلے وڑ نی ہورے۔ کلی گرم۔ بانی یکو ہور انتظاریں، کدی کنی منی تام کشتگی پدا ہور کئے جان شودم شا اللہ ءِ دستا ایں ہور مئے دستا ونے ما وشیں ہور بئے۔ وتی مرچی کی ویڈیو ما ہمدا چے ہلاس کنم بانی۔ آنی ما بئے بے ادب۔ وتی مرچی کی ویڈیو ما ہمدا چے ہلاس کنم۔ امید کنم شمارا منی مرچی کی ویڈیو دوست بیتا۔ اگر دوست بیتا گڑا لائک، شیئر، کمنٹ لازم بکنے۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو انگہ انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔ تو چشتیا کنگے ابدال۔